ڪهڙو امتحان؟ سائين مئٽرڪ جو. پر ابا اهو ته تو اڳ ۾ به ڏنو هو. بس سائين ٽي دفعا فيل ٿيو آهيان. صدقي لڳاتار ٽي ڀيرا. ڀلا ڀلا جوان جا پٽ واه. پوء به سائين ڇوڪري کي شاباس هجي وري وري ڦير ٿيڻ کان مڙيو ئي ڪونهي. هن دفعي پاس ٿي پنهنجو رڪارڊ خراب ڪندي ڇا ڀاء؟ بس سائين دل ته چوي ٿي ته پاس ٿيان. اڙي ڀاء دل ته چوي ٿي ته آنتل شاهه ٿيان پر ڪرامت به ته هجي نه. ڪرامت جي معنيٰ آهي امتحان جي تياري، سا توکان پڄي ئي ڪونه. سائين هاڻي وري ڪير ٿو تياريون ڪري. ها بابا ها ها. وات ۾ زهريلا تماڪ وارا گٽڪا وجهو هاشم واري هوٽل تي سڄو ڏينهن ٽي وي تي ٽنگيا پيا آهيو باقي امتحان جي پاس ٿيڻ جو سرٽيفڪيٽ مفت ۾ کپي ائين نه؟ وڏيرا سائين پوء به اوهان جي سفارش. منهنجي سفارش اها آهي ته ڪا ڇري، ڪو چاقو، ڪو پستول کڻي وڃي ويهه امتحان ۾. سائين اهي سڀ شيون کڻي ويو هوس پر هاڻي ته گيٽ تي جهڙتي وٺيو اهي سڀ شيون ڦريو ڇڏين. ڀلا هو جيڪو ٺاهيندا آهيو ڪال مان ڪارتوس. سائين ڪارتوس به ڦريو اصلي صفا کيسا خالي ڪري ڇڏين نه. پوء ڀلا هيئن ڪر رسي ٿا ڪيون چڀڙ کي ٿا چئون ته توهاري ابي کي ته تنهنجي بدران وڃي امتحان ۾ ويهي. ڀوتار هٿ وٺي ٿا فيل ڪرايوم. ابو ڄاڻي الف بي به ڪونه، سو وري ڏيندو امتحان. ڇا ڪجي هاڻ، هاڻ جمعه خان ڇا ڪجي. هاڻ هيئن ڪر ڀاء تون پيپر خالي ڇڏي اچ امتحان ۾. امتحان کان پوء توهاري استاد کي هتي منهنجي اوطاق تي گهرائي توکان پيپر لکائي توکي پاس ڪرائينداسون ٺيڪ؟ ٺيڪ اهو ڪم ڀلو. جهڙا خان؟ اهو حڪم حڪم. جمعه خان؟ جي ڀوتار سائين. لٺيون تيار آهن ڀاء؟ سائين انتظار ۾ پيون آهن. ڀلا اڄ استعمال ٿيون آهن؟ سائين ويچاريون اڄ استعمال نه ٿيون آهن. اڙي ڀاء هيڏانهن اٿي بيهه. هيڏانهن اچ هيڏانهن اچ هيڏانهن. هيڏانهن وچ. ويهي رهه. ويهي رهه. جمعه خان ڪو ميوزڪ جو ڪرنٽ. سائين ميوزڪ به هلندو لٺيون به هلنديون ڇوڪرا تياري وٺو. اچو پٽ ميدان تي لهو. اچو پٽ ميدان تي لهو. لٺ ڏي راگر پٽ. جمعه خان لٺ. لٺ ڏي ته اڄ. او بابا چپڙ خان وڏيري ماري ڇڏيو الاڙي. اٿي بيھ اٿي بيھ. ماري. هاڻ خبر اٿئي يا توکي مار ڇو ڏني اٿم؟ کائيندا اهي گٽڪا اهي زهريلا پان کائي هوٽلن تي وقت نه وڃائيندين. حاضر سائين. اهو وقت پڙهائي ۾ صرف ڪندين. ٻڌئي نه؟ حاضر سائين حاضر. ماري الا. جمعه خان. جي ڀوتار سائين. هيء مار پاڻ کي گهڻي ۾ پئي؟ سائين لڳي ٿو ته 1000 کن لهي. نه ڀوتار نه نه نه. مار ڪجهه سر سوچي وئي اٿس 2000 لهي بابا. جاڙو خان صحيح ٿو چئي. جمعه خان هروڀرو ڪنجوسي نه ڪر ڏي 2000 رپيا. مون کي ڇا آهي سائين سانجهيء پئسا ٿا ڏيو مون کي ڇا آهي. سائين مان اوهان کان آيو هوس صلاح وٺڻ پئسا وٺي مار کائڻ ڪونه آيو هوس اهي نه کپن مون کي پئسا. ڇا ٿو چوين؟ وري ڇا پيو چئين اهو؟ ڏيو ڏيو ڀلا پئسا ڏيو. بس سائين وڏيرا سائين پئسا ڏيو. ڏس پئسا. هل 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 ڦٽ پيڊ آهي هل.